مرچی روچ نام بجا۔ استے کہ خیر جان اے وڑا کتا۔ چلو ٹھیک ہے، ما ہم ہچ نہ اوشتا، ما چارتا کہ آئی سوسائٹی توکا عزتے استے، گلکاری جاگہ۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپد ئے کہ چیزے روچا ساری استاد کیر جان باکری یک کسانیں ویڈیو کلپے سوشل میڈیا وائرل ات کہ یک کسانیں بچکے استاد ءَ را زرشانی ءَ چہ رند ہلوت کنت کہ منی نام ءَ بگر، بلے استاد زھر گیت کہ من پوریں روچ ءَ بننداں نام بگراں۔ ہمے درگت ءَ ہمے بچکے یک وائسے سوشل میڈیا شنگ انت، آ وتی وائس ءِ توکا چی گوشگ انت، گڑا بیا چاریں ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے، سلامت باتے۔ یا کہ یار مسئلہ اے وڑا ایں کہ ما خیر جان باکری صاحب ساری ءَ یک چکرے پسنی ءَ دیوانی ءَ محفلی ءَ دیستہ بیتہ و آئی ءِ محفل اشکتہ، گانا اشکتگ، من ءَ استے کہ شوق لگتہ، دوست بیتہ۔ و آئی ءَ چہ پد سالانی سال گوستہ، انی مئے ملک ءَ ادا دیوانے بیتہ، محفلے پروگرامے بیتہ خیر جان باکری ءِ۔ گڑا ما استے کہ شتگیں پروگرام چارگ ءَ۔ و منا استے کہ سنگتے مہمانے گون بیتہ، مہمانے چہ جیونی ءَ منا گون بیتہ، گڑا ما پرمائش داتگ و ما گوشتہ زر ءَ ریچے کہ ما خیر جان مارا پسند ایں، دوست بی، آ استے کہ شوقیں مزنیں گلکارے۔ گڑا ما کہ اے وڑا و پرمائش دئیگا و ما سنگت نام گرگا و استے کہ خیر جان اے وڑا کتہ۔ چلو ٹھیک ہے، ما ہم ہچ نہ اوشتا، ما چارتا کہ آئی سوسائٹی توکا عزتے استے، گلکاری جاگہ و ہمے وڑا قصہ مسئلہ اے وڑا بیتا جان۔ اللہ بالاچ منا بگیرے۔ گڑا ما سجے روچ نام بجا۔